تے بھروسے غیراں تے ودا کریندیں۔ تیکوں صحت میں ݙتی ہئی، تے علاج ٻنہیں کے ودا کریندیں۔ اولاد تیکوں میں ݙتی ہئی، اولادیں دیاں جھنڈاں توں غیراں دے اڳوں ودا لیندیں۔ اللہ آہدے وے انسان، کیا تھی ڳئے؟ اوں ویلے کتھاں ہاویں جیڑھے ویلے ماء دے پیٹ اچ ہاویں؟ تیݙیاں شکلاں بݨیندا رہ ڳیاں، تیݙا میں چہرہ بݨیندا رہ ڳیاں، روزی ݙیندا رہ ڳیاں۔ ہݨ جیڑھے ویلے وݙا ہو ڳئیں، ہݨ توں آہدیں جو اللہ میݙی سݨدا نہیں تے انہاں دی مڑیندا نہیں۔ اللہ آہدے تیݙے جملے نال میݙا عرش ہل ویندے۔ میݙا ہیں تاں میݙے تے بھروسہ کر، میݙا ہیں تاں میݙے تے توکل کر، میݙا ہیں تاں میݙے تے یقین کر۔ توکل کرݨا تیݙی ذمہ داری ہے۔ تیݙی کنڈ سنڄاݨ کے تیݙی عزت دے طرے بچاوݨ میں اللہ دی ذمہ داری ہے۔ کجھ سمجھ آندی پئی؟ پڑھاں قرآن؟ ٻولو۔ اللہ پاک نے قرآن کریم وچ فرمایا، فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ۔ جݙاں جیڑھے کم دا ارادہ کر ٻہیں، پہلے مشورہ کر، جیڑھے ویلے عزم بالجزم کر ٻہیں، ارادہ کر ٻہیں، پتر پرناوݨ دا، دھی پرناوݨ دا، فصل رہاوݨ دا، سفر کرݨ دا، عقیدے کوں سمجھݨ دا، جݙاں جیڑھا ارادہ، میں آپوں نہیں ٻیٹھا آہدا، قرآن دی آیت ہے۔ اللہ آہدے جݙاں ارادہ کر ٻہیں، میݙی صلاح ہے، فتوکل علی اللہ۔ ارادہ کرݨ دے بعد، عزم کرݨ دے بعد، ول میں اللہ تے بھروسہ کریں۔ یا اللہ، نتیجہ کیا نکلسی؟ اللہ آہدے جے بھروسہ کریسیں، میݙا وعدہ ہے تیݙے نال، ان اللہ یحب المتوکلین۔ جیڑھے ویلے عزم تے ارادہ کر کے میݙے تے بھروسہ کریسیں، میݙا وعدہ ہے میں اللہ تیݙے نال محبت کریساں۔ کیندے تے کرݨا چاہیدا بھروسہ؟ ٻولو بھئی۔ اللہ تے۔ کیندے تے؟ ساݙی ٻدھی چھٹی دا مالک کوݨ ہے؟ ساݙی صحت تے بیماری دا مالک کوݨ ہے؟ ٻولیندے نہیں وے؟ ٻولو۔ روزی روٹی ݙیوݨ والا کوݨ ہے؟ صحت بیماری ݙیوݨ والا؟ ٻولو۔ ساݙا سارا توکل کیندے تے؟ اللہ۔ توں گواہ تھی ونڄ۔ صحت ݙیویں تاں وی راضی ہیں، پتر ݙیویں تاں وی راضی ہیں، دھیریں ݙیویں تاں وی راضی ہیں۔ اللہ ساری بہار تیݙے نال ہے، ساݙا توکل تاں اللہ دی ذات تے۔ ٻئی آیت پڑھاں قرآن دی، کجھ سمجھ آندی پئی؟ بھروسہ کیندے تے کرݨا چاہیدا ہے؟ ٻولو یار۔ اللہ دی قسم ہے، جیڑھا اللہ تے بھروسہ کرے نا، اللہ ول اوکوں رسوا۔ جوان ڳیا ودا دریا دے پار تے پیسے مک پئن اوندے۔ تے ہک بندے کوں آکھیس، بندہ توں میݙا اݨ سونہاں ہیں، میکوں پیسے ݙے، قرضہ ݙے، میں گھر پہنچساں، جیڑھے ویلے ٻیڑا آیا نا، پہلے ٻیڑے تے ہی میں پیسے بھیڄ ݙیساں۔ اوں آکھے، نہ ڄاݨ، نہ پہچاݨ، نہ سنڄاݨ، میں ایویں کیویں پیسے ݙیواں؟ کوئی گواہ، کوئی ضامن؟ اوں آکھے، ٻیا کوئی گواہ ضامن کائنی۔ اگر تیکوں گواہ چاہیدا ہے نا، یا تیکوں ضامن چاہیدا ہے، میں گواہ وی اللہ ݙینداں تے ضامن وی اللہ ݙینداں۔ امتحان ہا یا نہ ہا اوندے واسطے؟ ساکوں جو کوئی آکھے نا بھئی گواہ اللہ، او آکھسی ڄل وے ڄل، اللہ ݙٹھا ہویا ہے۔ اللہ دی قسم ہے، ایہو جیہے اوکھے جملے والے نے۔ ݙٹھا ہویا ہے۔ بندہ ݙے کوئی گواہ، یعنی بندے تے بھروسہ ہے، جیندے ساہ ساہ دا ہی پتہ کائنی۔ اللہ تے بھروسہ کائنی، جیڑھا اللہ موت کے وی پاک ہے۔ اللہ کیوں لے نہیں، بندہ ݙے۔ واہ وے چوڑھے دماغ دے۔ ایندا بھروسہ اللہ تے نہیں، بندے تے۔ اللہ آہدے میں ول در در تے کوئی جتیاں تے چپلیاں نہ مراواں، میں کوئی رب نہ آکھائے۔ میݙے تے بھروسہ نہیں کریندا۔ اختیار میݙے کن، آسمان میݙی مرضی نال کھڑے، زمین میݙی مرضی نال پئی ہے، ہوا میݙی مرضی نال چلدی ہے، ساری کائنات میݙی مرضی نال ہے، ایندا اپݨا اختیار وی میݙی مرضی نال ہے۔ تے ایندا حال ہے کہ میݙے تے بھروسہ نہیں کریندا، میݙے بندے تے بھروسہ کریندا۔ اوں آکھیا، میݙا گواہ وی اللہ ہے تے میݙا ضامن وی۔ ٻولو بھائی، ٻولو۔ چلو، ݙیکھ گھنو۔ مہمان تشریف گھنن، تساں میرو ݙیکھو۔ ہݨ کتھاں، اتھاں ہݨ اسلم خان کوں اتھاں ٻلہاؤ یار، فرانی کوں اٹھݨ نہ ݙیویں۔ اے اگر اٹھی ڳیا، تیݙی خیر کائنی۔ ہاں، اڄ ݙیہدے ہیں، تیݙی ٹریننگ ہے۔ ہاں۔ میرے ݙیکھو ذرا۔ توکل کہندے تے بڑا سفر کر کے بندہ آندے، ٹائم کڈھ کے، پہلے پہلے مہینہ ݙو پہلے ݙیہاڑ لکھی دی آندی ہے، وت ٻئے جیڑھے منگدن انہاں کوں نسے ݙیندے۔ اتھاں آؤں تے بندے مصروف تھی ونڄن تے توجہ نہ کرن، تکلیف تھیندی ہے۔ ناراض ہی نہ تھیوے۔ میں عرض ٻیٹھا کرینداں، بھروسہ کیندے تے کرݨا چاہیدا ہے؟ ڈاکٹر کولوں مریض او تک علاج کروائی رہندے جے تئیں ٹھیک نہ تھیوے۔ میری کوشش ہوسی بھئی جیلے توں ڳالھ سمجھ آ ڳئی، میں اوں ویلے ڳالھ چھوڑ ݙیساں۔ حالی سمجھ کوئی نہیں آئی، میکوں پتہ ہے۔ جے تک سمجھ نہ آسی، او تک چلدی رہسی۔ بھروسہ کیندے تے کرݨا چاہیدا ہے؟ میݙا گواہ وی اللہ ہے، میݙا ضامن وی اللہ ہے۔ پرلا بندہ ایمان آلا، اللہ تے بھروسہ کرݨ آلا، اوں آکھے جے گواہ اللہ ہے، ضامن اللہ ہے، اے پیسے نہیں، ہݨ لوڑ ہی کائنی ٹینشن گھنݨ دی۔ جیڑھے کیس the گواہ اللہ بݨ ونڄے، میکوں یقین ہے اللہ ایجھے بندے کوں رسوا نہیں کردا۔ بندہ پیسے چا کے لڳا ڳئے، ایݙے ݙیکھیں ذرا، ݙیوے جو کریندے بھروسہ۔ بندہ پیسے چا کے لڳا ڳئے، ضرورت پوری کر گھدی اس۔ اڳلے ݙینہہ جیڑھے ویلے دریا تے سمندر دا ٻیڑا نکلدا پیا، اے پیسے چا کے نکھتے تے درکے تے بھڄے۔ ایندے کنارے تے پہنچݨ کے پہلے پہلے ٻیڑا تے کشتی نکل ڳئی ہئی۔ پریشان تھی کے کھڑ ڳیا تے اللہ، میکوں میݙی فکر نہیں، میکوں فکر ہے میݙے کیس دے گواہ دی۔ اے نہ ہووے پرلا بندہ کیس دے گواہ دے بارے بدظن ہو ونڄے۔ اللہ دے ناں وے کملا، جݙاں کیس دا گواہ وی میں ہاں، ول اساں کمزور تاں کائنسے۔ جیڑھا ساݙے تے بھروسے کرے، اساں بھلا ٻیڑیاں دے محتاج کائنی ہوندے رہندے۔ اساں کشتیاں دے محتاج کائنی ہوندے رہندے۔ ݙیکھ تاں سہی، اساں کائنات آلیاں کوں سمجھاوݨ چاہندے ہیں، اساں ٻیڑیاں دے محتاج کائنسے ہوندے رہندے۔ ایویں کر، اللہ نے اوندے دماغ اچ ڳالھ پاتی ہے، لکڑ لڑھدی ویندی ہئی، لکڑ چاتی اس، لکڑ چا کے اوکوں ٹکیس، وچ پیسے پاتنس، وت اوکوں ٻدھ ٻدھ کر کے دریا دے حوالے کر ݙتی اس۔ اللہ دے تیکوں ٹینشن دی لوڑ نہیں، مطمئن تھی کے گھر ونڄ، لکڑ ڄاݨے تے لکڑ والا گواہ ڄاݨے۔ اوئے چاچے، او بھراوو، بھروسے اللہ تے کیوں نوے کریندے؟ نانگ تاں نہیں کھا ڳیا تہاکوں؟ اللہ دے بندیاں دی مٹی وٹیندے ویندے ہو، اللہ تے بھروسے کیوں نوے کریندے؟ مسیتاں ویران کیوں ودے کریندے ہو؟ اللہ اے جݙاں نعوذ باللہ کمزور ہے، اللہ بھروسے دے لائق وی نہیں۔ کیا تھی ڳئے تہاکوں؟ جیڑھا ساݙا خالق آ، جیڑھا ساݙا مالک آ، جیڑھا ساݙا رازق ہے، جیڑھا ساݙا مشکل کشا ہے، جیڑھا ساݙا حاجت روا ہے، جیڑھا ساری کائنات دا مالک ہے، اوں اللہ دے ہتھ اچ سب کجھ۔ اللہ تے بھروسہ کیوں نوے کریندے؟ اللہ دے میݙے تے بھروسہ کر، میں ڄاݨاں تے میں ڄاݨاں تے تیݙی فصل ڄاݨے۔ اے جیڑھے ویلے لکڑ ٹوری اس، اے بندہ بھالا گھدے کھڑا، ٻیڑا آ ڳئے تے پیسے کائنی آئے، بندہ کائنی آیا، ٻیڑا آ سائیڈ تے لنگھ ڳئے، اے ونڄݨ پئے۔ لیکن وت وی آہدا ویندے، اللہ، میکوں یقین ہے، کیونکہ کیس the گواہ توں ہیں۔ ٹھیک ہے، ٻیڑے تے تاں نہیں آ سڳے پیسے، لیکن میکوں یقین ہے، میݙے پیسے ضائع نہ ہوسن۔ اے ایویں دریا دے کنارے تے ٹردا ویندا تے اللہ دے بارے سوچیندا ویندا۔ ایویں ݙٹھس لکڑ لڑھدی ویندی ہے، لکڑ چاتی اس جو ارادہ کراں، اے لکڑ چاواں، چلو ٻالݨ دے کم آ ویسی۔ گھر پہنچے، لکڑ کوں ٹکیس، پیسے ہن تے پرچی وی آئی۔ یار، میں ایویں لیٹ پہنچاں تے اللہ گواہ آئی، اللہ ضامن آئی، پیسے میں اپݨے ضامن تے گواہ دے ذمے پیا لینداں۔ پڄ ونڄن تے ٹھیک ہے، نہ پڄن تے اڳلے ٻیڑے تے میں پیسے چا کے آ ویساں۔ اڳلا ݙینہہ تھئے، پیسے چا کے آ ڳئے۔ آہدے، یار، میں پچھلے ݙینہہ نہیں پہنچ سڳیا، لکڑ دا حوالہ نہیں سی ݙتا۔ پیسے لکڑ اچ پاوݨ دا حوالہ نہیں سی ݙتا۔ آکھیس، کل میں لیٹ تھی ڳیاں، اڄ اپݨے پیسے گھن۔ اوں بندے دے اکھاں وچوں آنسو آ ڳئے۔ آکھیس، یار توں کل لیٹ تھئیں، لیکن پیسے لیٹ کوئی نہیں ہوئے۔ اللہ پاک جیڑھے کیس the گواہ ہووے، اللہ اونویں لیٹ نہیں کریندا ہوندا۔ اڄاں میں گھر کائنا پڄام، اللہ نے میکوں پیسے پہلے ݙے ݙتن۔ اللہ آہدے، میں ٻیڑیاں دا محتاج نہیں، میں تہاݙی بیماری دا محتاج نہیں، میں تہاݙے پیسیاں دا محتاج نہیں۔ ہک واری میݙے معاملات سپرد کر، ہک واری بھروسہ میݙے تے کر، ہک واری توکل میݙے تے کر، ہک واری یقین میݙے تے کر۔ بھروسہ کرݨا تیݙی ذمہ داری ہے، تیݙے مسئلے آسان کر ݙیوݨ میں